اے جناب جیہڑے راجہ صاحب فرمائش کیتی سی کہ ساڑے گھرے نی ویڈیو بنایا ہوئے جی۔ ٹائم رکھے، اے بیمار وی رہنے، اللہ پاک انہاں کی صحت اور تندرستی عطا فرمائے جی۔ ویسے پلاکھر جیہڑا نا جی، سو ساڑے بزرگاں نا جناب دادکا گراں وی آ، تے اے انہاں نا قبرستان آ جناب۔ آنے کیا کھویا کیا پایا؟ سب کچھ کھویا، سب کچھ پایا۔ آنے جی سب کچھ کھویا، سب کچھ پایا۔ تے اج کل تساں کی جناب کلر سیداں اور تحصیل کہوٹہ نا جناب اساں بارڈر دسن لگے آں کہ بھئی السلام علیکم پاکستان، میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت اچ حاضر ہاں جی۔ سب تو پہلے امید کرنے آں تمام دوست ٹھیک ہوسن جناب، فٹ فاٹ ہوسن، اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن جی۔ اج نے ولاگ اچ جناب اساں، ایک دوست ہے جناب، ایک عزیز ہے ساڑے، پلاکھر اٹاری نال انہاں نا تعلق آ، کلر سیداں تو جناب، تے انہاں آخیا سا جی ساڑے گرائیں نی ویڈیو بناؤ۔ تے اج جناب اساں سٹارٹنگ اتھوں بائی پاس آلی روڈا پروں کرنے پے جناب، تے پلاکھرا جاساں اٹاری جناب، اتھوں تھوڑا جہا تساں کی وزٹ کراساں اور مزید خطہ پٹھوار نیاں کوئی خوبصورت جگہ ہیاں، انہاں نی جناب تساں کی نظارہ کراساں، وزٹ کراساں۔ ویڈیو شروع کرنے تو پہلے جیہڑے احباب ساڑے چینل پر نویں وے انہاں کی گزارش کرساں، ساڑے چینل کی جناب سبسکرائب کری کنو، گھنٹی نے بٹن دباؤ، اج نی مزیدار اور خوبصورت جی ویڈیو تساں نال اساں شیئر کرن لگے ہاں جی۔ جناب الائٹ سکول جناب اور بائی پاس چوک آ جناب، اس سامنے جیہڑی اس جگہ ہے، اے پلاکھر آلی سائیڈ تے چلی جانی، اس سائیڈ تے جناب اگے چوک پنڈوری اور روات آلی سائیڈ تے چلی جانی، اور اس سائیڈ جناب کلر سیداں آلی سائیڈ تے چلی جانی۔ تے اج نا نظارہ جناب، آغاز جیہڑا اساں کرساں، او پلاکھر تو آغاز کرساں جی انشاءاللہ۔ پلاکھر شہر نا تساں کی گراں نا نظارہ کراساں، پلاکھر گراں ڈھوک اٹاری نا جناب نظارہ ہوسی۔ اے جناب ساڑے کزن ہے جناب، انہاں نی شادی ہے، تے اس کی میں جی نال کور کریے۔ ساڑے حاجی صاحب کھلتے ہوئے جی، اے ساڑی ہر ویڈیو کی جناب لائک کمنٹس کرنے ہونے، شیئر بھی کرنے ہونے۔ صاحب ٹھیک ہو؟ ابرار صاحب؟ ٹائم ہوئی گیا بہت۔ اے کافی عرصہ ماشاءاللہ دبئی، کافی عرصہ رہے ہو نا؟ دبئی۔ 24 سال۔ 24 سال دبئی رہے جناب، تے اج کل گلور راجگان چ ہونے۔ اچھا، کیا ہوئی گیا؟ ٹائم ہوئی گیا، پہلے روٹی نا کچھ کریے، پھر انٹرویو کرے۔ خالی پیٹ انٹرویو۔ آنے خالی پیٹ انٹرویو نہیں ہونا، تو اساں انٹرویو نہ کنے، بس روٹی نا انتظار کرنے آں۔ تاں ہی اساں آخیا چلو جتنی دیر روٹی اچھنی اتنی دیر ہی اساں نال گل ہوئی جائے۔ اب پلاکھر ڈھوک اٹاری چ موجود ہیں جی، ماشاءاللہ ادھر ہی فصلاں نا بڑا خوبصورت نظارہ جی۔ تے روٹی شوٹی کھائی رہے ہیں جناب، شادی پر اتھے آئے وے سے، موقع نا اساں فائدہ چایا، اساں آخیا چلو جناب اٹاری نی بھی جناب کوریج کریے۔ جی ابرار صاحب، خیر ہی؟ جناب۔ صحت ٹھیک ہی؟ شکر اللہ۔ جناب ابرار صاحب اے گڈی رکھی ہوئی جناب، اے بھی آئے ہوئے، بکنگ آئے ہوئے۔ سعودیہ کتنا عرصہ رہے ہو تساں؟ سعودیہ رہے ہاں 10 ایک سال۔ 10 ایک سال۔ آنے کیا کھویا کیا پایا؟ سب کچھ کھویا، سب کچھ پایا۔ آنے جی سب کچھ کھویا، سب کچھ پایا۔ تو اج کل حالات ٹھیک چل رہے؟ بڑے شکر ہے۔ چلو اللہ ٹھیک رکھے۔ اے جناب جیہڑے راجہ صاحب فرمائش کیتی سی کہ ساڑے گھرے نی ویڈیو بنایا ہوئے جی، تے جناب تساں نے گھر اچ پہنچی آئے ہاں جی۔ انٹری جناب انہاں نے گھرے نی اتھوں ہونی۔ اللہ پاک رہنا بسنا نصیب کرے نے جی۔ ماشاءاللہ جی، پلاکھر اٹاری نیاں جناب فصلاں اور خوبصورت نظارہ جی۔ خطہ پٹھوار نی ہر جگہ ہی ماشاءاللہ خوبصورت ہی اور خوبصورت ترین جگہ ہی ہے جی۔ دور دور تک ماشاءاللہ گھر ہے جناب، اور سرسبز و شاداب فصلاں۔ اے امبے نا جناب درخت آ۔ فی الحال سیزن تو نہیں امباں نے، لیکن اے ہے کہ اے شیڈ آ جناب ککڑیاں نا، شیور ککڑی۔ اے وی جناب امب آ۔ تے اے سورج جناب اپنی آب و تاب وچ نکلیا وا جی۔ وی کوئی دوست چاہنے ہون جناب کہ ساڑے، اساں پردیس وچ ہونے آں، ساڑا فلانا گراں آ، اس جگہ جا کے ولاگ بناؤ، ساڑے پہنچ تک ہویا تے ضرور انشاءاللہ اساں ولاگ بنا اور ضرور تساں کی نظارہ کراساں۔ ساڑی کوشش ہی کہ جب تک ساہ وچ ساہ وا اور بدن وچ جان ہی، تے خوبصورت خطہ پٹھوار نی خوبصورتی کی تساں نال شیئر کرنے رہساں اور خطہ پٹھوار نے تساں کی نظارے کرانے رہساں۔ ہن مزید تساں کی تھوڑے جے نظارے کرانے۔ ہن جلنے آں جناب انہاں سیڑھیاں تو لہی ہے تے مزید پلاکھر نے کوئی ہور جگہ، چلو واپسی پر وی جیڑا اپنے ایریے نے نظارے وے، او تساں کی نال انشاءاللہ کراساں جی۔ ماڑے نانا جان اے دوئے، اے ماڑے نانا اے جناب۔ تے کیوں، کسا صحت شحت؟ ٹھیک ہے، اللہ کا شکر۔ انگلینڈ دے دوست سارے تساں کی تکنے پے۔ سلام دعا چاہیے ہونے۔ اللہ سلامت رکھے سارے کی۔ آمین، آمین۔ اللہ پاک انہاں نا وی سایہ ساڑے سرے پر قائم و دائم رکھے۔ بیمار وی رہنے، اللہ پاک انہاں کی صحت اور تندرستی عطا فرمائے جی۔ کیا حال ہے پتر؟ ٹھیک ہو؟ راجہ بدر نی نکی ہے جناب، شادی پر آئی ہوئی ہے وی۔ نہ، نہ، کھولو، کھولو گڈی۔ ویسے پلاکھر جڑا نا جی، سو ساڑے بزرگاں نا جناب دادکا گراں وی آ، تے اے انہاں نا قبرستان آ جناب۔ اس قبرستان نی تساں کی ہن دسنے آں۔ اس ساڑے جناب رشتہ داراں نیاں قبراں ہیاں، اللہ پاک انہاں نے قبر نیاں منازل آسان فرمان، اللہ پاک انہاں نے دانستہ اور غیر دانستہ گناہ معاف فرمان، اور بالخصوص اساں ساریاں کی جڑے اساں زندہ ہیں، اساں کی وی اپنی اس کار نی تیاری کرنے نی توفیق اور ہمت عطا فرمان۔ او دکھیے دی گل دکھیا جانے، تے سکھیے نوں کی خبراں۔ سجن جنہاں دے اوئے موت نے مارے، تے او تک تک قبراں روون۔ ہن مزید تساں کی سنگیو سفر کرانے آں جی، پلاکھر اٹاری کی جناب اساں الوداع کرنے آں جی، تے سنگیاں دوستاں نال مزید سفر شیئر کرنے آں اور مزید اتھا پٹھوار نا نظارہ کرانے آں تساں۔ جناب، اے اس کی کشمیر چوک وی آخنے جناب، تے اے اس سائیڈ تے جڑی روڈ جانی، اے کشمیر آلی سائیڈ تے چلی جانی، اور جڑی اس سائیڈ تے رہی ہے جناب، واپس الائیڈ سکول اور جڑا پلاکھر آلا چوک آ، ادھر چلی جانی۔ اور اس سائیڈ جناب کلر سیداں بازار چلی جانی۔ بازار اچ تے نہ جانے، بازار نے تساں کی جناب وزٹ کئی واری کرایا۔ اج اتھا پٹھوار نیاں پلاکھر تو علاوہ جناب، اس سائیڈ تے بائی پاس آلی سائیڈ تے اندر لونی جندرا اور اس سائیڈ تے جڑے علاقے وے، اے خوبصورت جگہ ہیاں، اے تھوڑا جہا تساں کی وزٹ کراساں۔ جگہ جناب، اے بائی پاس کول لونی جندرا جناب گراں آ، اس نے نال اے جگہ ہی ہے جی بڑی پیاری۔ اور اے پچھلے دناں جڑا کلر سیداں اساں کس جناب دسیا سا، تے ادھروں جناب اے اسے سائیڈ تے کس جانا جناب، اے پل آ مین روڈ ہی بائی پاس آلی۔ تے جناب بڑا تیز پانی اتھوں لہنا پیا جی، اے تکی سکنے ہو۔ بندے اتھے نہانے وی پے اور جناب موٹر سائیکل وغیرہ دھونے، کوئی کھیڈنے پے۔ بڑی خوبصورت جگہ ہے جی ماشاءاللہ اے وی۔ مین روڈ جناب۔ ادھر جناب سورج نی وجہ تو تصویر اتنی صاف شاید نہ اچھنی ہوئے، لیکن ادھر وی جناب لوگ گڈیاں وغیرہ دھونے پے اور پانی جناب، اس پانی تو فائدہ چانے پے۔ اور اس سائیڈ زمیناں ہی جناب، ٹریکٹر وغیرہ وی لگے ہوئے، واللہ اعلم کیا ہن راہنے پے اس ٹائم، لیکن کافی کھلی جگہ ہی ہے جناب، زمیناں وغیرہ، فصل شصل کافی سارا اتھے اگیا ہوا جی۔ تساں نا ہن جڑا نظارہ ہوسی جناب، اپنی روڈ پر جڑی اتھوں ہالسہ آلی روڈ جانی، اس سائیڈ تو بائی پاس تو اس سائیڈ تے کوئی جگہ خوبصورت تکساں، تساں کی خوبصورت نظارہ کرانے اور چلنے آں جناب، مزید سفر کرانے آں تساں۔ دوستاں کی جناب کلر سیداں اور تحصیل کہوٹہ نا جناب اساں بارڈر دسن لگے آں کہ بھئی کیڑی جگہ تحصیل کہوٹہ نا حدود ہی اور کیڑی جگہ جناب اتھوں ہالسہ نی حدود ہی۔ ہن اساں تساں کی او جگہ دسنے۔ اس ٹائم اساں ٹری جلنے پے آں جناب، تحصیل کلر سیداں نی جناب جڑی حدود دی اس سائیڈ تے رہے۔ ہن اساں جناب، اے جناب اساں ہن تحصیل کلر سیداں نی حدود وچ اساں داخل ہوئی گئے آں جی۔ اے جتنی اگے ہی ہے، اے تحصیل کلر سیداں نی حدود دی۔ ہن تساں کی اساں تحصیل کہوٹہ نی حدود وچ جلے آں اور اساں جناب 1 منٹ وچ اساں تحصیل کہوٹہ نی حدود وچ پہنچن لگے آں۔ جناب اساں سفر شروع کری دتا جناب تحصیل کہوٹہ نی حدود وچ۔ اے جناب لکھیا ہوا اختتامی حدود تھانہ کلر سیداں، اور اتھوں جناب قدم جسلے پار رکھسو تے اے جناب تحصیل کلر سیداں نی حدود ختم ہوئی جاسی اور تحصیل کہوٹہ نی حدود جناب سٹارٹ ہوئی جاسی۔ اے جناب ساڑے دیس نا نظارہ اور اج نی ویڈیو وچ نظارے ہی نظارے جی۔ اچھا جناب، ہن جیڑی جگہ تساں کی دسنے پے آں، اے وی جناب اسے بائی پاس آلی روڈا پر ہی ہے۔ کارپٹ روڈ ہی۔ اچھا، اے گل میں دساں، جس ٹائم اے کارپٹ روڈ جڑی ہے، اے نہیں بنتی سی، تے انہاں جگہ نی اتنی ویلیو بھی نہیں سی اور اتنا ادھر کوئی اچھنا گچھنا بھی نہیں سا۔ تے اس روڈ نے بننے نال اس جگہ نی مزید وقعت بھی بدھی گئی اور اس جگہ کی لوگ، کیونکہ روز اتھوں گزر ہونا جناب، تے اے جگہ چیک کری سکنے ہو، بڑی خوبصورت جگہ ہی ہے۔ میں تساں کی پہلے بھی دسیا جی کہ پٹھوار نیاں ساریاں جگہ ہی خوبصورت ہیاں۔ اور جناب، اے پانی وغیرہ بھی اتھا کھلتا ہوا، بڑے خوبصورت اور نظارے آلی جگہ ہی ہے۔ جانور وغیرہ بھی اے دسی سکنے سو کہ جناب، اے کیمرے نی اکھ کوریج کری گھندی اس نی۔ اے جناب اتھا چرنے پے اور بڑی خاموشی آلی جگہ ہی ہے۔ اور اللہ پاک ساڑے اس خطہ پٹھوار کی جناب سلامت رکھے اور کسے نظر نہ لائے۔ یقین جانیو، اے جناب چیک کرو اس کی جناب، تکو خوبصورتی، انہاں نی اپنی خوبصورتی ہے انہاں نی۔ مزید چلنے آں، سوئی نظارہ کرانے آں۔ علاقہ ساڑا جناب بہت خوبصورت آ، اور ہر چیز ساڑی علاقے نی بڑی خوبصورت ہی۔ آخنے ہونے نا کہ گھرے نا پیر بڑا ہولا ہونا، تے اپنے اس علاقے نی قدر کرو جناب۔ اور جڑے ساڑے علاقے نے MPA، MNA وغیرہ یا کوئی اور سیاسی احباب ہے، انہاں کی گزارش کرساں کہ ساڑے علاقے کی جناب سیاحتی مقام بناؤ اور اس نے خوبصورتی کی مزید جناب توانائی دیو، مزید جناب فروغ دیو۔ اور جس ٹائم احباب باہروں ایسن، یقیناً جتنے غریب غربا لوگ ہے، انہاں نا مزید روزگار بھی ہوسی۔ اے کسے بھی علاقے تو گھٹ نہیں، لیکن الحمدللہ، الحمدللہ اس علاقے نی قدر اگر کیتی گچھے تو بڑا خوبصورت علاقہ وا ساڑا جی۔ اس سامنے پہاڑیاں تکی سکنے ہو تساں، نظارے آلی جگہ ہے جناب۔ ہن اتھا کافی سارا کم جاری ہے جناب، مکان وغیرہ بھی بننے پے اور بہترین نظام آ۔ اینڈ بھی اتھا ہی کرنے آں جناب۔ امید کرساں ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر اردو وچ آخو تو امید کرنا اور پنجابی چ آخو امید کرنے آں جی کہ ویڈیو ساڑی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی، ایک نوی ویڈیو نال تساں نی خدمت دوبارہ حاضر ہوساں جی۔ عبدالرحمان جنجوعہ کی دیسو اجازت، ہسنے رہو، وسنے رہو، میرا مالک تساں کی اپنی حفظ و امان ہی رکھے جی۔ اللہ سوہنے نے حوالے۔